قسمت أمس كور يا بيتاكس بيتي بناور شيء بانم غار يجوا مالسانا لوتت يجوا باينانا لوتت يبورش بانم غار كوشي شكرا بنانس ما كر أمس كور شناء ماز ترى كي أمس كور شيء بالكول ترى فيك رپورتا باتش أمس كور يما فولد إسليه أشخاص كرا غزاريش أش غوهمينس كرا غزاريش أش إرمسمسش كرا غزاريش أمس ديو تي فولد السلام عليكم دوستو أمج كشيرن سري بيبين أحسن تيك تۄہہِ سارنٕے آسیو پاے کہِ آز صُبحٲے آیو ہنٛدوارہ کلم آباد پٮ۪ٹھ اکھ شاکِنٛگ اپ ڈیٹ. أکۍ خانٛدارن چھِ مٔرمٕژ پنٕنۍ وایف, کِتھ پٲٹھۍ چھِس مٔرمٕژ, اتھ پٔتۍ کِنۍ کیاہ چھِ دوستو اصلی سچی. یہِ ویٖڈیو کِلِپ آیہِ وٕنکیٚنس برونٛہہ کَنۍ, اکھ شاکِنٛگ ویٖڈیو کِلِپ آیہِ اتھ رِلیٹِڈ وٕنکیٚنس برونٛہہ کَنۍ. کیاہ چھِ اصلی سچی سورُے کرمو بہٕ یتھ ویٖڈیوس منٛز تۄہہِ کلیر. بٹ ویٖڈیو سٹارٹ کرنہٕ برونٛہہ چھُس بہٕ ساروٕے تہِ اکھ لۄکٕٹ رِکویسٹ کران, اگر تُہۍ میانہِ چینلہِ پٮ۪ٹھ نٔے چھُو مہربٲنی کٔرِتھ بٲے سٕنٛز چینل تھٲیزیو سبسکرایب کٔرِتھ. چلو دوستو وٕچھو تُہۍ گۄڈٕ یہِ لۄکٕٹ ویٖڈیو کِلِپ, پتہٕ کرمو بہٕ تۄہہِ سورُے کینٛہہ کلیر. مگر آیہِ أمۍ بۄن, مگر آز کوٚرُن برابری قتل. بدماش کوٗر ٲس, سۄ لفا کوٗر ٲس, سۄ گرٕ دیُتنَس پَنُن بَنٲیِتھ مکان. یہِ اوس بدماش, اوس کَتھ آڈورا ولیج ہے جہاں پہ ایک عورت کو اپنے ہسبینڈ نے جو تصویریں آپ اس وقت دیکھ رہے ہوں گے ہندوارہ ڈسٹرکٹ ہاسپٹل سے دیکھ رہے ہیں, جہاں پہ جو لاش ہے آج ہم نے ایک مرتبہ پھر آپ نے دیکھا کہ یہ جو ایسے بادشاہ ہیں قتل کے بدلے قتل کے بات پوچھنا چاہتا ہوں کہ خدا رہا ہماری بیٹیوں, ہماری ماؤں, ہماری بہنوں کی سلامتی چاہتے ہیں ہم. ایسے قاتلوں کو پھانسی دے دو, ایسے قاتلوں کو سلاخوں کے پیچھے مت ڈالو, عدالت میں مت لے جاؤ, عدالت کو میں مت پیش کرو, کوئی عدالت نہیں چلتی ہے, کوئی اور خاص کر جو عورت کو بھی قانون کے دائرے میں لے آؤ اور اس کو بھی قانون کے ساتھ برابر وہی سزا ملنی چاہیے جو صبح فون مگر کچن پارے تمہار آز تک پگہ تھی دس مہن بوز کر پان خبر کیا کچن مگر دمکی سنا بتن دن چھٹی پہ نیٹ مگر آئی بون مگر آج کور برابر یہ قتل مطلب کنٹرول مگر یہ نبر درا اگر یہ نبر آس یا اگر نبر آو کال کال آئے کس کن مار زن کال کال آئے شریف کو تم مارا بدما
قانون شریف کور کیا چھ نبر سا چپ دیوا یتی دی وات کہ خبر کہ جا اے پاٹا مس اوتر دی اوش اوتر دی کور می مس لال اگر راتا نبر پی اے کی کہ واری کال دا من کیا یہ شو کیا مارے ہوتا پوچھ پٹ اک بچی مڑکری یہاں سوئی موج اس بچی چھ چھ انسان سوئی بچی زدی موج گسا جس کی ماں باپ بچھڑ گئے ان پہ کیا بیت رہی ان داچوں کو اب کیا بنے گا بوزان وکنه جو خبر اپ کرے لگے کیا چے اشی بی اشی پتہ اش کی سن جبرس کا شروع کنا دسا لو سر راجا بیٹھ پان ایشو لجما اڈورا کلم آباد اڈورا سر امس سچ واقع گوم سر امس جو خاندا چ سو نبر اس یہ چ آمد رات جو کہ ام برونچ ام لو سائن ام بینک نو کر اس مائی سے کر تی وے کی فردر پنو پرسنل معاملہ گھرو کی کیوں سوز کے کنن تو یہ کتھ چ تمس سے اس رات دوس مس گمت پچ اس رات لی اس ون اس لے صبح پتہ اس گرے نندری ہوئی اس چ ایمن فون کے سرپنچ اس ونا ونا چ تو چ پھلنگے لڑکی لجم تمس سے چ آمد قتل کر جو کہ اس آن سپاٹ وت اس اڈورا وت اس پائی پتہ کر گھنت بچ سرو مز بوڑ بچ اس یہ حساب کتاب اس کہ گھنک بتس وچ بچ ووت ونکس ووت بت چوتر ووت بت ونکس مے وچ گھنک پھر کہ تک وچ مے لوگ چھ کنے جو کہ تم ہمسائے اس ہمسائے تہ وچ نے کہن آن لی پار وچ اس کھٹ تس خلی کلم آباد پولیس وسمت امس کور یت بیٹاکس پہ بناوا یہ پن گھر یہ مالس انان لوٹ یہ باین انان لوٹ یہ کور پن گھر کوشش کر بنانس مگر امس کور ماز ترا کہین امس کور بالکل ترا فیک رپورٹ پہ امس کور پھل دن اس لیے کر گزارش اس گورمنٹس کر گزارش اس ایڈمنسٹریشن کر گزارش امس دیو تھی پھس باقی وسلم کس بجے اس معاملہ گم یہ گمر رات 3 بجے مسلم امس 3 بجے رات پنس زنان دتمت کار ست مر نبر سنس پہ آمت پہ کور دمت موبائل دمت بیٹا ثرت موبائل مے مور تہذ موج پانچ گومت یہ شیطان یہ مسافر گومت پانے کورمت پولیس پن پان حوال یہ مسافرن سوچمت کہین تہ مے ونکس حمامس من قتل کر سہ حمام مال بنومت سم سو بایو پانچ بنومت سہ حمام امس دیتک مکان بنت پنو بایو ونکس آئی بی تم باین ونکس وسی تم باین کل پہ مگر ام سن شر وی تک امس ٹور بچ ونکس آئی تم بچ بیم سن باین بتس لائن ام سن بایو کر کوشش اس وس بی کل پہ مگر ونکس کھائی تم بچ سن بن آئی قتل کر بحرمی سی پن خاندار ام حوال کیا ام بس دپا یہ کن ام کر یہ پانی زنان قتل یہ سی پگہ گھ سان بین ستہ پگہ گھ مے ستہ یہ واقع اس لیے کرو تھی ات انویسٹیگیشن اس پور موتبان کر گزارش تھی تھی کرو انویسٹیگیشن ات باقی شکریہ اپنے جب وقت آئے گا اسی ٹائم انسان مر جائے گا میں کوئی سوشل میڈیا ایشو نہیں بنانا چاہتا ہوں موت جو ہے یہ اٹل ہے کل نفس ذائقۃ الموت نہ انسان پہلے مرے گا نہ بعد میں مرے گا اب انسان کیسے مرے گا یہ اللہ سبحانہ تعالیٰ نے تقدیر بنائے عالم اور عالم کون کب مرے گا لیکن ایسی موت اس لیے ہوتی ہے کہ ہم لوگوں کو جو پیغام اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے ہمیں دیا تھا جن بیٹیوں کو زندہ دفن کرتے تھے انہیں عزت اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے دیا تھا لیکن اب ہم دین سے دور ہو رہے ہیں ہم نے اللہ کے دامن کو چھوڑ دیا تب انسان راکشس بن جاتا ہے انسان بیڑیا بن جاتا ہے اب یہ دو موتیں ہوگی اب ہماری بہن جو ہیں اللہ سبحانہ تعالیٰ اس کو مغفرت عطا فرمائے کیونکہ حادثے کی موت کے لیے اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم یہ شہید کا درجہ ہے آج بھی ایک بہن کی جو ہے اپنی شوہر نے اس کو قتل کیا ہے بتایا جا رہا ہے کہ اسی وقت میں ہم اسی گھر کے باہر میں اس وقت لاؤسا نوگاؤں میں اس وقت ہم موجود ہیں کہ لائیو تصویر میں آپ کو سوشل میڈیا پہ اسی لیے دکھانے کی کوشش کروں کیونکہ ہر گھر تک یہ خبر جائے تاکہ ہمیں بھی ہم کہیں جو اس وقت کی اسی بس میں یہی جس شخص نے یہ قتل کیا ہے اس نے خود ہی جو ہے اپنے آپ کو خود ہی جو ہے پولیس کیا فائنلی دوستو تہ وچھو یہ ویڈیو کلپ وچھت کیا چھ تہ رائے تہ ونزو پنی رائے کمنٹ باکس مز ضرور بی مہربانی یوتہ پاسبل گژھہ یہ ویڈیو کرزو زیادہ کھوتہ شیئر ایٹی ایمس قتلس کی سزا دین ملو کی نیکسٹ اپڈیٹس ماتو تہ تھیزو پنن تہ خیال اللہ حافظ ٹیک کیئر بائے بائے